امروز 9 ایون است و من شعله گلخوجه خبرگزاری‌های تاجیکستان و جهان را از استودیوی مرکزی رادیوی آزادی از شهر پراگ معرفی می‌کنم. سرخط بعضی از مطالب روز. در حوزه نشست سران کشورهای سازمان همکاری‌های شانگهای پرزیدنت تاجیکستان با رهبر چین دیدار و گفتگو داشت. مقامداران و فعالان جامعه شهروندی قرقیزستان برای بدرفتاری در نسبت دانشجویان و استادان دانشگاه آقاخان معذرت‌خواهی نموده وعده دادند که مسئولان این عمل زشت به جوابگری کشیده می‌شوند. و ابدار کننده دولتی از دادگاه برای کارمند پیشینی دستگاه اجرایی پرزیدنت تاجیکستان و 6 تن از همراهانش مدت طولانی زندان را طلب کرد. میخواهم که سود عادلانه حکمش را برآورد. امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان در ملاقات با همتای چینی‌اش سی جین پین از همکاری‌های دیپلماتی دو کشور که 25 سال اخیر ادامه دارد قناعتمندی کرده است. هرچند دیدار رهبران دو کشور امروز در قزاقستان در حوزه همایش سمیت سران کشورهای عضو سازمان همکاری‌های شانگهای صورت گرفت، اما سران تاجیکستان و چین مسائل مهم را بررسی نمودند. تفصیلات را از کیومرثی تو میشنویم. امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان در حاشیه سمیت سران کشورهای عضو سازمان همکاری‌های شانگهای در آستانه پایتخت قزاقستان با سی جین پین پرزیدنت چین ملاقات کرد. سی جین پین گفت که تاجیکستان و چین دو همسایه دوست و همکاری استراتژیکی هستند. به قول او دو کشور در بخش‌های تجارت و اقتصاد، دفاع، رشد کشاورزی، انرژی و امنیت همکاری زیست دارند و همچنان همکاری‌هایشان را در دایره برنامه‌های سازمان ملل متحد و سازمان همکاری‌های شانگهای هماهنگ می‌کنند. سی جین پینگ گفته است تاجیکستان در پیشبرد طرح کمربند راه ابریشم همکاری مهمی چین است. او افزوده که دو کشور به هماهنگی در سیاست اقتصاد، استراتژی رشد و همچنان همکاری در تولید محصولات نیاز دارند. او گفت دو کشور باید همکاری‌هایشان را در رفع عاقبت‌های طبیعی، رشد اقتصاد، سرمایه‌گذاری، دفاع و حفظ حقوق و امنیت توسعه ببخشند. در این ملاقات امامعلی رحمان گفته است که تاجیکستان دوستی و همکاری با چین را قدردانی می‌کند. به گفته او این کشور در امور بین المللی نقش مهم دارد و تاجیکستان تصمیم دارد که همکاری‌های استراتژیکی با چین را بیشتر کند. امامعلی رحمان گفت امسال تاجیکستان و چین 25 سالگی روابط دیپلماتی را جشن می‌گیرند و به گفته او این جشن در فضای اعتماد سیاسی و دستاوردها صورت می‌گیرد. امامعلی رحمان و سی جین پین روز چهارشنبه برای ملاقات با سران کشورهای عضو سازمان همکاری‌های شانگهای به آستانه پایتخت قزاقستان رفتند. رو می‌آوریم به موضوع‌های دیگر. امروز مقامداران قرقیز و فعالان جامعه شهروندی این کشور از استادان و دانشجویان دانشگاه آسیای مرکزی مستقر در شهر نورین رسما معذرت‌خواهی کردند. یک روز قبل از این ملاقات دوستانه گروهی 100 نفری جوانان شهر نورین وارد دانشگاه آسیای مرکزی شده طلب کردند که دانشجویان خارجی از جمله دانش آموزان تاجیک برای مناقشه در بازی بسکتبال به زانو زنند و از آنها عذر پرسند. نوار این صحنه با موج واکنش‌های اساساً منفی در تاجیکستان و قرقیزستان روبرو شد. برای شرح بیشتر این موضوع صحبت داشتم با وینیر جومتای و رهبر بخش قرقیزی رادیوی آزادی. مقامات رسمی قرقیزستان قضیه دیروزه را که میان جوانان شهر نورین و دانشجویان خارجی دانشگاه آسیای مرکزی رخ داد چگونه شهر می‌دهند و اصلا چی اتفاق افتاد دیروز؟ مقامات قرقیزستان حالا تمام تدبیرها را برای مجازات عاملان و تشکیل کنندگان این قضیه می‌اندیشند. وزارت کارهای داخله در این زمینه پرونده جنایی باز کرده است. دیروز بیشتر قرقیزستانی‌ها بعد دیدن نواری که در آن گروهی چند صد نفری جوانان بیکار شهر نورین و بینای دانشگاه آسیای مرکزی داخل شده دست به کردارهای خجالت آور می‌زدند وحشت زده شدند. آنها شأن 70 دانشجوی دانشگاه آسیای مرکزی را پس دادند. اصلا بازی بسکتبال چند هفته پیش دایر شده بود. در آن دانشجویان دانشگاه نورین شرکت کرده بودند، ولی حادثه دیروزه را نه دانشجویان بلکه مردم محلی اساساً بیکار تشکیل کرد. بیشتر مردم قرقیز در شبکه‌های اجتماعی از چنین حالت ناراحت بوده نوشتند که چرا این ماجرا اتفاق افتاد. دانشگاه آسیای مرکزی یکی از مؤسسه‌های زیباترین در حدود شهر نورین است. از این خاطر بیشتر ساکنان قرقیزستان از حادثه مذکور به خشم آمدند و از مقامات کشور طلب دارند که عاجلا این مسئله را در سطح شورای امنیتی ملی بررسی نمایند. طوری هم شما اشاره کردید، ولی باید بگویم که
دیروز در شبکه‌های اجتماعی یک نوار پخش شد که طوری ما هم دیدیم در اونجا در جای حادثه کارمندان پلیس شرکت دارند، اما برای حمایت از دانشجویان و پروفسوران این دانشگاه عملا هیچ کار نکردند. آنها را چه انتظار است؟ مثلا اگر در گذشته بنگریم وقتی در این گونه حالت افسران میلیسا خود را کنار میکشیدند و یا بگوییم که در بعضی موارد جانبهای طرفی درگیر را میگرفتند، مقامات به آنها چگونه واکنش نشان میداد؟ Ну, за прошлые события я не могу отвечать, но вот за это событие я думаю, что там был من درباره قضیه های پیش چیزی گفتن نمیتوانم، اما در رابطه با ماجرای اخیر احتمالاً کارمندان میلیسا ترسیدند، زیرا در آن طرف ازدحام خشمگین جمع شده بود. حالا برخی کارشناسان هم میگویند که در این کار نقش جوانان افراطی خیلی بارز بود. در قرقیزستان به مثل دیگر کشورهای آسیای مرکزی حالا گروه‌های افراطی ظهور کردند، اما باید بگویم که محض در قرقیزستان روند افراطی‌گرایی بیش از پیش احساس می شود و با این تأثیر بعضی مفتی‌های سابق خیلی زیاد است. مثلا مفتی سابق با نام چوبک حاجی چندین بار به طور روشاد دعوت کرد که دانشگاه آسیای مرکزی مربوط به آقاخانی 4 در شهر نارین فعالیتش را قطع کند، زیرا باعث تبلیغ و رشد رویه شیعه است. چون این عقیده را بعضی دیگر روحانیان قرقیزستان نیز بیان می‌دارند. از این خاطر اهل زیای قرقیزستان و جامعه شهروندی خیلی جدی از مقامات طلب دارند که این موضوع در شورای امنیتی ملی برداشته شود تا اینکه سری وقت از دعوت‌های اختلاف برانگیز جلوگیری شود. وقتی چنین شعارها از زبان روحانیان برومند صدا می‌دهند، این گونه پیامدهای خطربار دارند. امیدواریم که قضیه به طور مثبت حل شود، ولی به هر حال مشکلات وجود دارد. تشکر زیاد برای صحبت پرمحتوا. دانشگاه آسیای مرکزی تیرمای سال گذشته با شرکت رهبری اسماعیلیان جهان آقاخان چهارم و سروزیر قرقیزستان در شهر نورین مورد استفاده قرار گرفت. فعلا در این دانشگاه 71 نفر از جمله شهروندان تاجیکستان و قرقیزستان، قزاقستان و افغانستان و پاکستان تحصیل دارند. تفصیلات رویدادهای اخیر نورین را از نقل جوانان تاجیک در سامانه بخش تاجیکی رادیو آزادی www.azadi.org پیدا کنید. ظاهراً محکمه پرونده پرسر و صدای مربوط به کارمند سابق دستگاه پرزیدنت تاجیکستان به مرحله نهایی نزدیک می شود. در کرسی عیبدار شونده ها در برابر قدمجان صفیزاده 6 نفر دیگر نیز نشستند که به دزدی چندین میلیون سومانی عیبدار می کردند. دیروز عیبدار کننده دولتی از دادگاه برای متهمان مهلت طولانی حبس را درخواست کرد. میرزا نبی خالقزاد با تفصیلات بیشتر. عیبدار کننده دولتی در مرافعه روز پنجشنبه در دادگاه سینای پایتخت برای قدمجان صفیزاده کارمند پیشین دستگاه اجرایی پرزیدنت تاجیکستان و 5 تن از همراهانش متناسباً از 13 تا 17 سال زندان را طلب کرد. این افراد در مجموع برای اسناد کردن 8 میلیون سامانه عیبدار می شوند. این کم سابقه ترین پرونده مربوط به کارمندان فناوری های کامپیوتری در تاجیکستان است که در دادگاه بررسی می شود. سخن عیبدار کننده دولتی روز 8 ایون در دادگاه ناحیه سینا شنیده شد و در جریان مرافعه که ظاهراً به مرحله نهایی نزدیک شده است، عیبدار کننده دولتی برای گمانبران قدمجان صفیزاده و پرویز نظرف 17 سال، برای فرقت رزاقوف، ولادیمیر بابایف، ارسلان محکموف و زوهل سنگینوف 15 و برای حکمت الله خواجایف 13 سال زندان و نگهداری در محبس نظامش شدید را تقاضا نمود. در دل جنایتی نسبت صفیزاده قدمجان اسمت حمایتگر رو میباشم در راه تفسیر پیشکی تو امروز در مرافعه سعودی بنابر سببی که در حرکت‌های زیر حمایت من یگان علامت جنایت نبود، در اساس ماده حسبان نسبت من حکم سفید پرسیدم و خواهش کردم که حکم سفید برآورده از سالار سود آزاد کرده شود. اما نزدیکان این افرادی که سالهای گوناگون از دادگاه یعنی که طلب جزای آنها کرده شد، آنها ناراضی هستند و از دادگاه خواهش دارند که هنگام صادر کردن حکم خود عدالتانه رفتار کند. میخواهم که سود عادلانه حکمش را برآورد. سپتامبر 2016 باید که امنیستی میبرآمدند. امنیستیو همینا هم وای به غلطیدگی بود. جواب ندادن، با دوام دادن، با دکبر با نیم روز سود شد، با گرفتن، با گشت این همش تحت فشار، همه با معلوم که تحت فشار.
مقامات انتظامی تاجیکستان در اول ماه می سال گذشته گفته بودند که همراه با قدمجان صفیزاده مدیر سابق مرکز تکنولوژی‌های اطلاعاتی و کمیونیکاسیونی دستگاه اجرایی پرزیدنت تاجیکستان 5 نفر دیگر بازداشت شدند. به قبل منابع رادیو آزادی این افراد در گذشته با وارد کردن کامپیوتر از چین مشغول بودند. همین طور در نظر است در هفته آینده دادگاه سینا حکم خود را در نسبت عیبدار شونده ها اعلان کند. برنامه را ادامه میدیم. اکثر کودکانی که در شهر دوشنبه تو امروز در بین ماشین‌ها و جای‌های دیگر پرخطر بازی می‌کردند اکنون مثل زمان شوروی صاحب میدان‌های مخصوص فراغتی و ورزشی می‌شوند. قرار بنیاد میدانچه‌های نو از سوی شهرداری دوشنبه صادر شده است و حالا کارهای بنیادی ادامه دارند. زرانگیز نوروشا به نزد بیناهای استقامتی رفت که علاقه کودکان در میدانچه‌های برهوا بی‌ملال دواتاز می‌کنند. خушҳолии Фаридаи 4 сола ва дӯстони дигари ӯро ҳадду канор нест. онҳо бесаброна интизори анҷом ёфтани сохтмони майдончаи бозӣ дар назди бинои истиқоматиашон дар маҳаллаи Неъмат Қарабоев ҳастанд. ما اینجا پری ماشین بود بچه‌هامون خواتیر میشیدن بچه‌هامون زیق بشدن که نکنیم خیلی که ماشین میزنن. мисли кӯдакони ин маҳалла акнун тамоми хурдсолони шаҳр соҳиби майдончаҳои бозии худ мешаванд. бо фармони ҳукумати ҷумҳурии Тоҷикистон ва қарори шаҳрдори Душанбе Рустами Эмомалӣ аз моҳи феврали соли равон дар пойтахт 70 майдону майдончаҳои варзишӣ ва бозиву сайругашт сохта мешаванд. сохтмони ин майдонҳо барои кӯдакон бар дӯши кумитаву вазорат ва ниҳодҳои давлатӣ гузошта шудааст. қисмати онҳо дар арафаи 20 солагии ваҳдати миллӣ ва қисмати дигарашон дар ҷашни истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон сохта ба истифода дода мешаванд. ҳоло мо дар боғчаи навсохте дар маҳалли автовокзали пойтахт қарор дорем ва тавре мебинед инҷо сохтмон ҳанӯз ҳам идома дорад ва тавре масъулин мегӯянд 3000 метри мураббаъ замин ҷудо шудааст барои фароғати кӯдакону ҷавонон ва умуман сокинони биноҳои истиқоматии гирду атроф. ин гулгашту боғчаҳо аз сӯи палатаи ҳисоб сохта шуда истодааст ва тавре масъулин мегӯянд дар 3000 метри мураббаъ замин онҳо на танҳо барои кӯдакон боғча сохтанд балки барои наврасон як майдончаи алоҳидаи варзишӣ ва ҳамчунин барои ҷавонону барои сокинони атроф як гулгашти зебое ҳам сохта истодаанд. сохтмони бо сурати майдону майдончаҳои варзишӣ ва фароғатӣ барои кӯдакон дар шаҳр сокинони баланддошёнаҳоро ки солҳо бозҷои барои бозиву фароғати кӯдаконашон надоштанд хушҳол кардааст. онҳое ки имкону шароит доштанд бештар вақтҳои холи кӯдакони худро ба марказҳои дилхушӣ мебурданд ки ройгон нестанд. аксари биноҳои баланддошёнаи пойтахт ки мероси замони шӯравиянд ҷое барои кӯдакон надоранд. аз майдончаҳои махсусе ки он замон барои кӯдакон бунёд шудаву аттраксионҳо доштанд ба ҷуз чандо ҳампора дигар нишоне намондааст. беназорат намешуд мебаромадем нигоҳ мекардем бо медбар ва хона медровардем вай мекардем авози хамана кухни нигоҳ мекунем қадарак меброд бозӣ мекуна вай мекуна баъд бо хона ки гӯем дарвида бо хона ба медароянд мераванд кӯдако мебиён бозӣ мекунанд мана бо бачаҳои калоно омада мана вай мекунанд худомонам дажаш хам хеле роҳат кардем ҳазор раҳмат мана беседка ба баъди рӯза кушоӣ мебурорем тарелка ба мағзу чағзу нону вай чой мехӯрем гуфтем чӣ хел мана ҷои нақ шудааст роҳат мекунем. бо қарори раиси собиқи шаҳри душанбе дар соли 2010-2015 ҳам тибқи як лоиҳа дар шаҳр то 56 майдончаи варзишӣ сохта шуда буд. ҳамакнун гуфта мешавад дар баробари 70 майдону майдончаи нав шаҳрдории душанбе тасмим гирифтааст дар 4 ноҳияи пойтахт майдони варзишӣ бунёд кунад. сафи майдонҳои мазкурро ҳамчунин соҳибкорони алоҳида бештар мекунанд. нигаҳбонии ин майдонҳоро ҳам ҳукумати шаҳр бар зиммаи худ гирифтааст. бо ин гузориш барномаи имрӯзро анҷом медиҳем. агар майли хондан ва ё дидани хабарҳову видеоҳои бештарро доред пас сомонаи озодӣ.орг саҳифаи радиои озодӣ дар фейсбук одноклассник ва ҳам канали озодӣ видео дар ютуб барои шумост. ташаккур ки бо мо ҳастед ва бароятон истироҳати бофароғат мехоҳем. худо нигаҳдорад.